السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ول شروع کرینے ویڈیو۔ اڄ دی ویڈیو ہک اچھی ویڈیو تھیندی پئی ہے، تساں ضرور ݙیکھسو۔ اڄ میں ویندا پیاں، میݙے دوست کم کریندے ہن گݙیاں والے شوروماں تے، اتھاں ونڄ کے تہاکوں انہاں دے کم ݙکھیساں تے انہاں نال ملویساں انشاءاللہ، ساݙے نال رہسو۔ اے میں پہنچ آیاں اتھاں، جناب ساݙا بھائی مشتاق رہندن۔ اے اتھاں گݙیاں والا کم کریندن عراق دے وچ، ماشاءاللہ بڑا اچھا کم ہے۔ ہر قسم دی گݙی کھڑی ہے، ݙیکھ سڳدے وے۔ اے انہاں دا دفتر ہے۔ اچھیاں اچھیاں گݙیاں کھڑیاں ہن ماشاءاللہ۔ تے پردیسی مزدور اپݨے کم وچ شروع ہن۔ السلام علیکم مشتاق بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت صحت اچھی ہے؟ ٹائم پاس چنڳا ہوندا پئے؟ کم کار کیویں ویندا پئے تہاݙا؟ اچھا ویندا پئے؟ تہاکوں کیویں لڳدا ہے عراق وچ؟ پہلے کے ہئی تے ہݨ کے، اچھا ہے؟ جی، جی، ساری چیزیں تو بہت اچھا ہے۔ اچھا۔ جی۔ چلو ماشاءاللہ، الحمدللہ۔ اے جناب انہاں دے کم ہے، گݙیاں وغیرہ دی صفائی کرݨ۔ بڑا اچھا کم ہے ماشاءاللہ۔ اے انہاں دی معرض ہے، ݙیکھ سڳدے وے، شوروم ہے ݙیرہ گݙیاں والا۔ اچھا جناب، میں اتھاں مشتاق بھائی دی تہاکوں جاہ ݙکھائی ہے۔ اس توں بعد اساں سامݨے ایندے ٻئے دوست رہندن، انہاں کول وینے ہیں، اساں سارے دوست ہن، انہاں دا تہاکوں کم ݙکھینے ہیں، انہاں دا شوروم ݙکھینے ہیں۔ تے انشاءاللہ ایویں ٻئے ہک دوست کول ویسوں۔ تے تساں ساݙے نال نال رہسو۔ ماشاءاللہ پردیسی بھرا ݙیرے پاکستان توں دور رہندن، اتھاں عراق ہی ݙیرے ہن، مولا اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے محنت تاں کرݨی ہے وت۔ اساں ٻئے دوست دے شوروم دے اندر ویندے پئے ہیں۔ اتھاں اساں تہاکوں ملوینے ہیں اپݨے دوست مشتاق نال۔ السلام علیکم مشتاق بھائی۔ سݨاؤ، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک، چنڳے وے؟ کیویں کم کار تہاݙا لڳا پئے؟ چنڳا لڳا پئے؟ اچھے وے؟ چلو ماشاءاللہ شکر۔ کوئی پیغام ݙیوݨا چاہو اپݨے پاکستانیاں کوں، عراق دے بارے، آویں نہ آویں؟ مہربانی، وعلیکم السلام۔ نہ آویں تے۔ نہ آویں؟ پارا تی نہیں۔ اچھا۔ پارا تی نہیں تے نہ آوے۔ کیوں؟ حالات بڑے اوکھے ہن۔ اچھا۔ چلو، اے بھائی آہدا پئے نہ آوے، حالات اصل وچ خراب ہن۔ ساݙا مرشد ودا ہے۔ مرشد، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک، چنڳے وے؟ مرشد، تہاݙا کوئی پیغام اپݨے پاکستانی بھراواں کوں؟ ݙیرے عراق آوݨ دے زیادہ شوقین رکھدے ہن بھئی کم کیتے عراق آؤں۔ او تاں اساں اتھاں وی رہ کے ویڈیو ݙیہدے ہاسے تاں اساں وی آکھدے ہاسے کہ بھئی یار اے غلط آکھدن۔ اچھا۔ اتھاں آ کے تاں بندے کوں احساس تھیندا نا۔ مطلب نہ آویں، تہاݙا اے پیغام ہے۔ اساں فی الحال انہاں کوں آکھسوں کہ اربعین تک ویٹ کریں، اڳلے، اچھا۔ اربعین تک۔ چلو حالات بہتر تھی ونڄن وت آویں۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ ساݙے دوست دا اے پیغام ہئی، فی الحال ٹھیک آہدے پئن، حالات صحیح نہیں، کم کار ٹھیک نہیں ملدا پیا، کافی سارے دوست ٻیٹھے ہن ساݙے اتھاں فری، تے فی الحال نہیں آوݨا چاہیدا۔ اے جناب ساݙا برکت بھائی کھڑا ہے۔ برکت بھائی تھولا شرماندے ہن، ویڈیو نہیں بݨاوݨ ݙیندے۔ ہݨ اساں تہاکوں ملوینے ہیں ہک ٻئے دوست نال، ݙیرا صحیح تفصیل نال تہاکوں ݙسیسی۔ تے انشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ سݨاؤ۔ اے ساݙا دوست ہے، عراق اچ کم کریندا ہے۔ سݨاؤ، تہاکوں عراق اچ کے لڳا ہے آوݨ تے، کے پوزیشن ہے؟ پہلے تاں حالات ٻہوں بہترین ہن، کم صحیح چلدا رہے، پر ہݨ تھوڑے حالات خراب تھی ڳئے ہن۔ اچھا۔ کم دا مزہ کونی۔ اچھا۔ تے تھوڑا کرونا وائرس دے پچھے ٻہوں مقصد ایہو تھی ڳیا۔ جی ہاں، بالکل۔ تے پہلے تنخواہ شنخواہ ٹھیک ہے، کم وی سوکھا لبھ ویندا ہئی۔ بالکل۔ ٹینشن پریشانی نہ تھیندی۔ جی۔ پر ہݨ وی اللہ دا شکر ہے، لیکن او ڳالھ او مزے کونی، جیڑھی پہلے آلی روٹین ہے، او ہݨ خراب تھی ڳئی ہے، ختم تھی ڳئی ہے۔ تے کافی سارے دوست ݙیرے پاکستان اچ ہن تے او آہدن اساں عراق آوݨا چاہندے ہیں کم کیتے، انہاں دے کیتے تہاݙا کیڑھا پیغام ہوسی؟ انہاں واسطے ساݙا اے پیغام ہے بھائی، ݙیکھو اگر حالات ایویں رہ ونڄن، جی۔ تاں کوئی فائدہ کونی، میرا خیال ہے ذلیل تھیوݨ آلی ڳالھ ہے۔ جی ہاں۔ اگر حالات سیٹ تھی ونڄن، وائرس ختم تھی ونڄے، وت بالکل آؤ ݙیکھو، قسمت آزماؤ، کے پتہ ہے تہاݙا نصیب چنڳا نکلے۔ بالکل، تے بالکل۔ انہاں حالاتاں دے وچ اساݙا نہیں خیال کہ تہاکوں آوݨا چاہیدا ہے۔ باقی جیکوں جیویں مناسب لڳے کر سڳدے ہو۔ مہربانی سائیں۔ اے جناب سارے بھائیاں انہوں سارے چاچو ٻیٹھے ہن۔ چاچو السلام علیکم۔ کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ کیڑھی جاہ تے وے تساں؟ بہاول پور۔ عراق اتھاں کوں کے لڳا ہے؟ کم شم اچھا لڳا پئے؟ گزارا ہے؟ چلو ماشاءاللہ۔ چاچو بہاول پور توں ہن، او آہدے ہن بس کم دا گزارا ہے۔ تے بہرحال کرونا وائرس دی وجہ توں کم کار سارے دوستاں دے ڈھلے ہن بڑے۔ تے اے انہاں دی جاہ ہے جتھاں کم کریندے۔ سارے دوست دعا کریسو کہ اے مرض ݙیری ہے لڳی ونڄے۔ اساں اس ٹائم اپݨے دوست شکیل عباس کول آ پہنچے ہیں۔ ہتھ ٻدھے چا، ہتھ ٻدھے، اللہ دا ناں ہی نہیں۔ دین کے گواہ، اتنا نام ہے۔ تھوڑی وی رونق بݨ ونڄے۔ ہاں، اساں شکیل بھائی دے نال ہیں۔ السلام علیکم شکیل بھائی۔ وعلیکم السلام لالا کاظم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت، چنڳی وے؟ طبیعت صحت چنڳی؟ الحمدللہ، تساں ٹھیک ہے؟ کم کار اچھا لڳا پئے؟ بس لالا، کم دا کوئی مزہ کونی۔ اچھا۔ اساں تاں بھئی او جیڑھے آئے ہوئے دی خیر نال لے وڑے نا۔ اچھا۔ تے ٻئے نہ آوے تے پیو ݙاݙے توں۔ پاکستانی جیڑھے دوست حسرت رکھدے ہن بھئی اساں عراق کم کیتے آنے، عراق پیسے، ݙیراں کوئی ایجنٹ آہدے ہن آؤ پیسے۔ او یکا فراڈ، یکا فراڈ۔ کوئی کونی، میں آپ 150 ڈالر تے کھڑا۔ اچھا۔ ٹھیک ہے نا، ݙال گرامیہ 150 ڈالر تنخواہ ہے۔ ایندے وچوں 50 الف دی سگریٹ تھی ویندی ہے، 60 دی، 6، 7 ہزار دی۔ باقی ٹکر تھی ویندے 50 الف دا، 100 ڈالر پئی جائے۔ بہرحال 15، 20 ہزار تنخواہ۔ 15، 20 ہزار روپیہ تنخواہ پئی دی ہے۔ کوئی مزہ ہے کونا کم دا خاص۔ اچھا۔ انہاں ہی ٹھیک ہے چھوڑ۔ چلو۔ اساں تے دعا ݙیسوں۔ اچھا، باقی ٹھیک ہے، سیٹ۔ بڑی مہربانی تساں ساکوں ٹائم ݙتے۔ Thank you. تے اس توں بعد ہاں، اسد شاہ، اسد شاہ۔ ساݙا بھائی مرید عباس ہے۔ السلام علیکم مرید بھائی۔ وعلیکم السلام بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ دا شکر ہے، خیر خیریت۔ کم کار کیویں لڳا پئے؟ بس مزہ کونی یار، ݙیڈھ ورقے تے کھڑے ہیں، اللہ خیر کرے۔ تے اس توں کرونا وائرس توں پہلے کیویں کم کار؟ اللہ پاک دا شکر ہے، ٻہوں ٹائٹ کم کار ہے۔ کم کیا ہے۔ ہاں۔ تے ہݨ جݙݨ دا کرونا وائرس ہے، تہاکوں کیویں لڳدا ہے؟ نچا پئے عراق وچ پئے جیڑھے انہوں آندے پئن، لڑکے آہدے اساں کم تے آنے۔ ایہو حال ہے میݙا شیر، ایہو حال ہے۔ ݙیڈھ ورقہ ہے خیر نال۔ اچھا۔ روٹی چاہ وچ ہے، کھاوݨ پیوݨ روٹی چاہ اس دے وچ ہے۔ اچھا۔ تے او پاکستان وچ جیڑھا 15,000، 10,000 مل ونڄے، او بہتر ہے۔ مطلب ݙیرے انہوں آہدن اساں آوݨا چاہنے، اگر رستہ کھل ڳیا تاں او آون یا نہ آون؟ ہر کہیں دی یار اپݨی مرضی ہے۔ اساں جیڑھا ہݨ آ کے اتھاں پشمان کھڑے ہیں، اللہ کرے کوئی اربعین تے رستے کھل ونڄن تاں اساں ویسوں پچھڑوں۔ اے حال کونی، دھوپ دی سٹ ہے۔ گرمی زیادہ ہے بالکل۔ مطلب تساں آکھݨا چاہندے وے تو نہ آون فی الحال۔ ہاں، اساں ایہو آکھسوں تو چنڳی چ رہ ویسن، پاکستان وچ کم کریسن تو او چنڳی چ رہ ویسن۔ چلو ماشاءاللہ بھائی جان، اے سارے دوستاں نے اتھاں کم کریندے ہن گݙیاں والیاں جھیاں تے۔ اے کم کار ہے، گݙیاں وغیرہ دی صفائی کرݨ، گݙیاں دھووݨ، تے حالات بڑے خراب ہن۔ اینوں شکیل بھائی ودے کم کریندا، ایندی اساں تہاکوں جھا ݙکھینے ہیں۔ ٹھیک ہے، کم کار انہاں دے ݙیرے ہن، اے گݙیاں وغیرہ دی صفائی۔ ماشاءاللہ جگہ بڑی اچھی ہے، بھلا حالات دی وجہ توں سارے مجبور ہن۔ شکیل بھائی، گݙی دھوندے پئے وے؟ ہاں لالا، ٹائر دھوندے۔ اے وا تساں کتنی دفعہ دھوندے وے وت گݙی کوں؟ اے ٹھیک ہے، لیکن ہر روز جھکیاں تے کپڑا مارݨا پوندے، ان تے ݙکھائیاں۔ جی ہاں۔ ساریاں گݙیاں دھوݨیاں پوندیاں روزانہ؟ اے ݙیکھو جناب، اس دیاں کتنیاں گݙیاں کھڑیاں ہن، کافی ساریاں گݙیاں کھڑیاں ہن اندر۔ ساریاں گݙیاں اے روزانہ دھوݨیاں پوندیاں ہن۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ مطلب ݙیرے سارے علاقے چوں خواہش رکھدے ہن عراق دی۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ چلو شکیل بھائی، تساں کم کرو۔ اچھا۔ چلو ٹھیک ہے شکیل بھائی، تہاݙی مہربانی۔ اساں اڳوں چلدے ہیں، اڳوں وینے ہیں دوستاں کول۔ ٹھیک ہے، انشاءاللہ ملاقات کریسوں۔ اساں ہݨ آ وڑے ہیں نجف بھائی کول، تے اس کول معلومات گھننے ہیں، ݙیکھاں اے کیا آہدن۔ السلام علیکم نجف بھائی۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے؟ خیر خیریت، اللہ دا شکر۔ ٹھیک ٹھاک ہے؟ زبردست۔ تہاݙا کیویں نظام چلدا پئے کم کار دا؟ نظام کونی، کوئی شے کونی، بس ٻیٹھے ہیں، گرمی تے بجلی انج کونی، پاݨی کونی، عراق اچ ٻہوں برے حالت تھیندی پئی۔ اچھا، تہاکوں کتنا عرصہ تھی ڳئے عراق اچ؟ میکوں ٻہوں ڈھڳ عرصہ تھی ڳئے، میں 3.5 سال پہلے لا ڳیا۔ اچھا۔ تے 3، 3.5 وت لے ٻیٹھا، تقریباً 6، 7 سال تھی ڳیا۔ تے تساں پہلے جیڑھا عرصہ لا ڳئے وے، او عرصہ اچھا گزریا یا جیڑھا ہݨ لیندے پئے وے؟ نہیں، نہیں، جیڑھا پہلے لڳیا واہ واہ، جیڑھا ہݨ تاں بس ایویں خود کوں ذلیل کرو۔ اچھا۔ تے ݙیرے دوست ہݨ خواہش رکھدے ہن، کافی سارے ایں ݙیرے آہدے ہن، اساں عراق کم کیتے آوݨا چاہنے ہیں پاکستان وچوں۔ میں آہدا انہاں دے بارے کیا ہے؟ پاکستان وچ ٹھیلے بھرین چنڳے ہن، عراق آ ٹھیلے ہی چنڳے ہن۔ اچھا۔ عراق وچ ہݨ حالات کونے ہن کم دے، جو باقی پولیساں دا خطرہ تے کرونا آیا ودے تے عراق او پاکستان ٹھیک ہے، ٹھیلا بھرین، اپݨی سوہݨی ݙیہاڑی کرین، ماء پیو دے نال ہوون۔ عراق وچ ہݨ فائدہ کونی، مسافری کٹݨ دا کوئی فائدہ ہی کونی۔ اے تاں ہے بالکل۔ تساں وت کے روٹین، تساں ویندے پئے وے گھر نا؟ انشاءاللہ کرایہ پورا کریندے ودے ہیں، جیڑھے ݙینہہ کرایہ پورا تھیا، سدھا وانڈھا دوست علی۔ چلو ماشاءاللہ جناب، اے ساݙے نال نجف بھائی ہن، انہاں دا تساں انٹرویو سݨ گھدا۔ اے انہاں دی جاہ ہے، اتھاں چاہ وغیرہ پکیندے ہن، بڑی گرمی انہاں کول۔ اے انہاں دا کم کار ہے، گݙیاں تے ہن اے وی۔ تاں جناب، اساں ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں، تے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب ضرور کریسو، تے انشاءاللہ وت تہاݙے کیتے اساں ایہو جیہاں اچھیاں اچھیاں ویڈیو گھن کے آسوں۔ اللہ حافظ۔